اسلام عليڪم حق موجود سر ڪلياڻ ڪلياڻ سنسڪرت ٻولي جو لفظ آهي جنهن جي معنيٰ آهي سک ۽ شانتي. هي سر ديپڪ راڳ جي اٺن پٽن مان آهي جيڪا سنجها جو ڳائبي آهي. هن سر ۾ شاهه صاحب پهرين وحدت مان ڪثرت وارو صوفياڻو راز سمجهايو آهي. يعني ڌڻي هڪ آهي هن جو ڪو به ثاني نه آهي. ته جيڪي ماڻهو خدا کي هڪ ڪري مڃين ٿا، اهي هن دنيا ۾ ڪامياب آهن، جيڪي خدا کي خدا سان گڏ ٻئي ڪنهن کي شريڪ ٿا ڪن ته اهي گمراهه آهن، جنهن جو هڪ شعر آهي ته وحده لا شريڪ له، اها هيڪڙائي حق، ٻيائي کي ٻک، جن وڌو سي ورسيا. ان کان علاوه دنيا هڪ محل آهي، شاهه لطيف هن دنيا کي هڪ محل ڪري سڏيو آهي ۽ هن دنيا ۾ ان محل ۾ ڪيتريون ئي مطلب دريون آهن، جنهن هر هڪ دري مان خدا جي صفت موجود آهي. يعني دنيا ۾ جيڪي به تخليق ٿيل شيون آهن، انهن سڀن ۾ خدا جو وجود موجود آهي. جيئن هڪ شعر ڏنو آهي، اڪ اثر در لک ڪوڙين ڪڙس ڳڙکيان، جيڏانهن ڪريان پرک تيڏانهن صاحب سام. ان کان علاوه هن ۾ جيڪي به خدا جي عبادت ڪندڙ آهن يعني عبادت گذار آهن جيڪي متقي آهن پرهيزگار آهن انهن کي شاهه صاحب عاشق سڏيو آهي ۽ اهي عاشق جيڪي خدا جي عبادت ڪن ٿا اهي ڪامياب آهن ۽ جيڪي مطلب ڪنهن تڪليف کي ڏسي ڪري ڪيٻائين نه ٿا، هو ان ۾ مطلب خوش نظر ٿا اچن. جيئن شاهه لطيف ڪٿي بيان ڪيو آهي ته عاشق زهر پياڪ، ويهه ڏسي ويسن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هميشه هيراڪ، لڳي لئون لطيف چئي فنا ڪيا فراق، توڙي چڪنن چاڪ ته به آه نه سلي نام سين. ته اهي شيون ان کان علاوه خدا جي ذات آهي جنهن کي وڻيس عزت ڏي جنهن کي وڻيس ذلت ڏي پر هن دنيا ۾ اهي ماڻهو ئي عزت دار آهن جيڪي خدا جي خدا خدا جي عبادت ڪن ٿا يعني جنهن کي پاڻ ولي چئون يا بزرگ چئون اهي ماڻهو ڪٿي ڏنل آهي ته سوئي راهه رد ڪري سوئي رهنما وتعز من تشاء وتذل من تشاء ته مون جيڪو ان سر مان سمجهيو يعني ٻه ٽي شعر پڙهيا يا جيڪو ڪجهه سمجهيو ڪلياڻ مان ته ان ۾ خدا جون صفتون موجود آهن.